प्लीज़ कम इन, बराए मेहरबानी अंदर आएं। प्लीज़ कम इन, बराए मेहरबानी अंदर आएं। आई डू नॉट अंडरस्टैंड, मुझे समझ नहीं आया। आई डू नॉट अंडरस्टैंड, मुझे समझ नहीं आया। व्हाट टाइम इज़ इट, क्या वक्त हुआ है। व्हाट टाइम इज़ इट, क्या वक्त हुआ है। आई नीड सम वाटर, मुझे पानी चाहिए। आई नीड सम वाटर, मुझे पानी चाहिए। सी यू लेटर, फिर मिलेंगे। सी यू लेटर, फिर मिलेंगे। ब्राओ, गो अहेड, शाबाश आगे बढ़ो। ब्राओ, गो अहेड, शाबाश आगे बढ़ो। ही वॉक्स टू स्लो, वो बहुत आहिस्ता चलता है। ही वॉक्स टू स्लो, वो बहुत आहिस्ता चलता है। आई कैन नॉट गो एज आई एम बिजी, मैं नहीं जा सकता क्योंकि मैं मसरूफ़ हूँ। आई कैन नॉट गो एज आई एम बिजी, मैं नहीं जा सकता क्योंकि मैं मसरूफ़ हूँ। ही इज़ ऑन डेथ बेड, वो बिस्तर मर्ग पर है। ही इज़ ऑन डेथ बेड, वो बिस्तर मर्ग पर है। ही केम टू माई रेजिडेंस, वो मेरी रहायशगाह पर आया। ही केम टू माई रेजिडेंस, वो मेरी रहायशगाह पर आया। लुक एट मी, मेरी तरफ देखो। लुक एट मी, मेरी तरफ देखो। लीव मी अलोन, मुझे अकेला छोड़ दो। लीव मी अलोन, मुझे अकेला छोड़ दो। आई एम एट होम, मैं घर पर हूँ। आई एम एट होम, मैं घर पर हूँ। व्हाट इज़ गोइंग ऑन, क्या हो रहा है। व्हाट इज़ गोइंग ऑन, क्या हो रहा है या क्या चल रहा है। आई डिड नॉट मीन इट, मेरा ये मतलब नहीं था। आई डिडंट मीन इट, मेरा ये मतलब नहीं था। ऑल इज़ फेयर इन लव एंड वार, प्यार जंग में सब कुछ जायज़ है। ऑल इज़ फेयर इन लव एंड वार, प्यार जंग में सब कुछ जायज़ है। आई ओफन मीट हर, मैं इसे अक्सर मिलता हूँ। आई ओपन, ये टी साइलेंट है। आई ओपन मीट हर, मैं इसे अक्सर मिलता हूँ। शी टोल्ड यू ट्वाइस, इसने तुम्हें 2 दफ़ा बताया। शी टोल्ड यू ट्वाइस, इसने तुम्हें 2 दफ़ा बताया। ही सिल्डम कम्स हेयर, वो कभी कभार यहाँ आता है। ही सिल्डम कम्स हेयर, वो कभी कभार आता है। When will you leave, तुम कब रवाना होंगे। When will you leave, तुम कब रवाना होगे। He got off the bus, वो बस से उतरा। He got off the bus, वो बस से उतरा। Fools praise fools, गधा गधे को खुजाता है। Fools praise fools, गधा गधे को खुजाता है। Keep off the grass, घास पर न चलें। Keep off the grass, घास पर न चलें। Is it late, क्या देर हो गई है। Is it late, क्या देर हो गई है। May I sit here, क्या मैं यहाँ बैठ सकता हूँ। May I sit here, क्या मैं यहाँ बैठ सकता हूँ। It is too cold outside, बाहर बहुत ठंड है। It is too cold outside, बाहर बहुत ठंड है। He died of cholera, वो हिज़ा से मरा। He died of cholera, वो हिज़ा से मरा। Maria speaks loudly, मारिया बहुत ऊंचा बोलती है।
ماریا speaks loudly. ماریا بہت اونچا بولتی ہے. She arrived too soon. وہ زیادہ ہی جلدی آ گئی. She arrived too soon. وہ زیادہ ہی جلدی آ گئی. Say it again. پھر سے کہو. Say it again. پھر سے کہو. May I say something? میں کچھ عرض کروں. May I say something? میں کچھ بولوں یا میں کچھ عرض کروں. Be punctual and attentive. وقت پر کام کرو اور دھیان دو. Be punctual and attentive. وقت پر کام کرو اور دھیان دو. Don't go out barefooted. ننگے پیر باہر نہ جاؤ. Don't go out barefooted. ننگے پیر باہر نہ جاؤ. It's clear today. آج مطلع صاف ہے. It is clear today. آج مطلع صاف ہے. He is an eye witness. وہ چشمدید گواہ ہے. He is an eye witness. وہ چشمدید گواہ ہے. بٹن اپ یور کوٹ. اپنے کوٹ کے بٹن بند کرو. بٹن اپ یور کوٹ. اپنے کوٹ کے بٹن بند کرو. گو اینڈ بلو یور نوز. جاؤ اپنی ناک صاف کرو. گو اینڈ بلو یور نوز. جاؤ اپنی ناک صاف کرو. تھینکس فار یور کاؤٹریسی. آپ کے تعاون کا شکریہ. تھینکس فار یور کاؤٹریسی. آپ کے تعاون کا شکریہ. بی ویئر آف پک پاکٹس. جیب کتروں سے ہوشیار رہو. بی ویئر آف پک پاکٹس. جیب کتروں سے ہوشیار رہو. گیو اپ بیڈ ہیبٹس. بری عادتیں چھوڑ دو. گیو اپ بیڈ ہیبٹس. بری عادتیں چھوڑ دو. فار گاڈ سیک اسٹاپ اٹ. خدا کے لیے اسے بند کر دیجیے. فار گاڈز سیک اسٹاپ اٹ. خدا کے لیے اسے بند کر دیجیے. برنگ اے پیپسی فار می. میرے لیے ایک پیپسی لے آئیں. برنگ اے پیپسی فار می. میرے لیے ایک پیپسی لے آئیں. آئی ہیو فل فیتھ ان یو. مجھے تمہارے اوپر پورا اعتماد ہے. آئی ہیو فل فیتھ ان یو. مجھے تمہارے اوپر پورا اعتماد ہے. بٹ وی کین ناٹ ڈو اینی تھنگ. مگر ہم کچھ نہیں کر سکتے. بٹ وی کین ناٹ ڈو اینی تھنگ. مگر ہم کچھ نہیں کر سکتے. پلیز ڈراپ می ہیئر. مجھے یہاں اتار دیں. پلیز ڈراپ می ہیئر. مجھے یہاں اتار دیں. ہی از فری فرام کیئرس. وہ فکر سے آزاد ہے. ہی از فری فرام کیئرس. وہ فکر سے آزاد ہے. آئی جسٹ نو ہم بائی نیم. میں صرف اسے نام سے جانتا ہوں. آئی جسٹ نو ہم بائی نیم. میں صرف اسے نام سے جانتا ہوں. اٹ ٹیکس ٹو میک کروں. تھالی دونوں ہاتھوں سے بجتی ہے. اٹ ٹیکس ٹو میک کروں. تھالی دونوں ہاتھوں سے بجتی ہے. ون لائی لیڈس ٹو another. جھوٹ کی انتہا نہیں. ون لائی لیڈس ٹو another. جھوٹ کی انتہا نہیں. He has put a spell on احسان. اس نے احسان پر جادو کر دیا. He has put a spell on احسان. اس نے احسان پر جادو کر دیا ہے. Please keep quiet. برائے مہربانی خاموش رہیں. Please keep quiet. برائے مہربانی خاموش رہیں. He may come anytime. وہ کبھی بھی آ سکتا ہے. He may come anytime. وہ کبھی بھی آ سکتا ہے. Don't do this to me. میرے ساتھ ایسا مت کرو.
Don't do this to me. میرے ساتھ ایسا مت کرو. Get lost from here. چل نکل یہاں سے. Get lost from here. چل نکل یہاں سے. He went on Monday. وہ سموار کو گیا. He went on Monday. وہ سموار کو گیا. We are poles apart. مجھ میں اور آپ میں زمین آسمان کا فرق ہے. We are poles apart. مجھ میں اور آپ میں زمین آسمان کا فرق ہے. Teacher has not come yet. ٹیچر ابھی نہیں آیا. Teacher has not come yet. ٹیچر ابھی نہیں آیا. Hold firmly. مضبوطی سے پکڑو. Hold firmly. مضبوطی سے پکڑو. I am in debt. مجھ پر قرضہ ہے. I am in debt. مجھ پر قرضہ ہے. It was done by me. یہ مجھ سے ہوا. It was done by me. یہ مجھ سے ہوا. What is the final price? آخری قیمت کیا ہے؟ What is the final price? آخری قیمت کیا ہے؟ That's what he said. اس نے بھی یہی کہا. That's what he said. اس نے بھی یہی کہا. What made you late? آپ لیٹ کیوں آئے؟ What made you late? آپ لیٹ کیوں آئے؟ Why are you so sad? آپ اتنے غمگین کیوں ہیں؟ Why are you so sad? آپ اتنے غمگین کیوں ہیں؟ What do you want? آپ کیا چاہتے ہیں؟ What do you want? آپ کیا چاہتے ہیں؟ What bring you here? آپ کیسے تشریف لائے؟ What bring you here? آپ کیسے تشریف لائے؟ Keep it to yourself. اپنے تک ہی رکھنا. Keep it to yourself. اپنے تک ہی رکھنا. Don't put a hex on me. مجھ پر بری نظر مت ڈالو. Don't put a hex on me. مجھ پر بری نظر مت ڈالو. Silence is half consent. خاموشی نیم رضامندی ہے. Silence is half consent. خاموشی نیم رضامندی ہے. I do not like tickling. مجھے گدگدی پسند نہیں. I don't like tickling. مجھے گدگدی پسند نہیں. That is what he said. اس نے بھی یہی کہا. That's what he said. اس نے بھی یہی کہا. It's a useless debate. یہ ایک فضول بحث ہے. It is a useless debate. یہ ایک فضول بحث ہے. Is everything all right? سب ٹھیک تو ہے نا؟ Is everything all right? سب ٹھیک تو ہے نا؟ Don't pluck flower. پھول مت توڑو. Don't pluck flower. پھول مت توڑو. There is nothing to fear. ڈرنے کی کوئی بات نہیں. There is nothing to fear. ڈرنے کی کوئی بات نہیں. دوستو اس طرح کے مزید ویڈیوز دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل سبسکرائب کریں اور بیل آئیکن دبا دیجیے تاکہ ہماری ہر نئی ویڈیو آپ تک پہنچ سکیں. شکریہ.